وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل ایصال ثواب وچ مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے تہاکوں علم ہے جو اے محفل ایصال ثواب دی ہے۔ اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ جام محمد رمضان صاحب دے ماموں جان محترم جناب قبلہ عظیم بخش صاحب جیڑھے ایں جہان توں گزر ڳن، دلوں دعا کرینداں اللہ کریم انہاں دی بے حساب بخشش فرماوے۔ اللہ کریم تمام ورثاء کوں صبر جمیل عطا فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے ٻہوں وݙا صدمہ ہے ہنیں واسطے، لیکن یارو، اللہ کریم نے جہان جو بݨائے، ایندے وچ جئیں ویلے کئی ٻال کوں کوئی ٻیا مندا کڈھے، دڑکا ݙیوے یا مارے، دھاں ولا اپݨی ماء کوں ونڄ تے ݙیندے۔ یارو، جے ٻیا مارے تاں دھاں ماء کوں ونڄ تے ݙیندے، تے جے اماں مارے ولا کہیں کوں دھاں ݙیوے۔ فرمائے نے جݙاں اماں مریندی اے، ولا ٻچہ دھاں نی کریندے ویندا، اماں کوں بھاکل ای پیندے ویندا۔ ولا جیڑھی کٹیندی پئی ہوندی اے، ولا سینے نال لیندی پئی ہوندی اے۔ جݙاں اللہ ݙکھ ݙیوے، امتحان ݙیوے، تے بندہ آکھے، اللہ سئیاں میں راضی ہاں، اوندا مالک ای توں ہاویں، جے اساکوں گھن گھنے تاں توں مالک ہئیں۔ ولا اللہ سئیں کرم فرما چھوڑیندے، ݙکھ ٹال تے رنگ لا چھوڑیندے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے الحمدللہ آئے تاں ڈھیر ٻیٹھو، لیکن ہک کمی بچئی ٻیٹھو جو سر لݙیندو تے زبان کوں تکلیف نوے ݙیندے۔ جے اگر تہاکوں کہیں آکھیا ہووے جو سر لوݙݨ نال ثواب ملدے تاں ول تاں چنڳا کیتی ٻیٹھو۔ تے جے اگر آکھن جو سئیں سبحان اللہ آکھݨ نال انعام ملدے تاں ولا ہیں تکلیف ݙتی کر ہیں زبان کوں کجھ جو یار ہلکی تھیوے، جیڑھا نبی تیݙے واروں الاوݨے توں ہی تاں ہوندے ذکر ٹھر تے الایا کر۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں آیت پاک تہاݙے سامݨے تلاوت کیتی ہم، تہاں محبت نال سبحان اللہ کرو تاں ترجمہ شروع کروں سئیں۔ عرشیں والا رب فرمیندے، وعد اللہ، وعدہ کیتے میں اللہ، پر جئیں کہیں نال نی کیتا، آمنوا، جیندے سینے وچ ایمان ہوسے، وعملوا الصالحات، جئیں کنے نیک عملیں دا سامان ہوسے، منهم مغفرة، میں رب دے طرفوں اوندے کیتے بخشش بخشش دا اعلان ہوسے۔ وأجرا عظيما، میں بخشش وی فرمیساں، مغفرت دا تاج پویساں، اجر وی میں عظیم عطا کریساں۔ بس ݙو کم کرݨن، سینے ایمان ہووے، ݙوجھا نیک عملیں دا سامان ہووے۔ یار کہیں کوں کامل ایمان سݙیندن؟ فرمائے نے اوہو بندہ کامل ایمان ہے، جیندا سب کجھ مٹھے محمد تے قربان ہے۔ سبحان اللہ۔ عاشق آہدن جان لو، ایمان کی ہے جان، حب مصطفیٰ، اور بجز حب نبی مردود ہے ذکر خدا۔ سجدہ کرنا ہو تو یوں کر کہ ہو سجدے میں دھرا سر خدا کے واسطے، دل مصطفیٰ کے واسطے۔ سبحان اللہ۔ فرمائے نے سینے وچ ایمان ہووے، ول نیک عملیں دا سامان ہووے، ول اوندے اتے راضی رب رحمان ہووے۔ یارو الحمدللہ ایمان تاں سینے وچ ہے، پر یارو اے نیک عملیں وچ کیڑھے ہن؟ فرمائے نے پہلا نیک عمل اے، مسلمانو، پہلا جیڑھا کم ہے، پہلا کلمہ طیب پڑھ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمانو، اے او کلمہ ہے، جے تاݨی بندہ پہلے کلمہ نہ پڑھے، بھاویں جتنی واری غسل کر تے آوے، نویں کپڑے وٹاوے، عطر کستوریاں لاوے، مسجد آ نی سڳدا، قرآن کوں سینے لا نی سڳدا، کہیں مومن دے رلے کھا نی سڳدا۔ تے جݙاں ایہو کلمہ پڑھیج ونڄے، ہݨ مسجد آوے تے جائز اے، قرآن سینے لاوے تے جائز اے، جیڑھے مومن دے رلے کھاوے جائز اے۔ سبحان اللہ۔ فرمائے نے ݙوجھا کم ہے پنج نمازاں۔ مسلمانو، عاشق محبوب دے سݙویندوں، نمازیں کنوں کنارہ کریندوں، لیکن یاد رکھ، ہر کم جݙاں کریندیں، کوئی نہ کوئی منافع ڳولیندیں۔ میݙے آقا کریم فرمیندن، جیڑھا بندہ نماز ادا کریندے، میں محمد دیاں اکھیں ٹھریندے۔ سئیں منافع کیا ہے؟ ہک موقع میݙے آقا کریم وی ہن، حضور دے رلے میݙے آقا دا صحابی ہے، جیندا ناں حضرت ابو ذر غفاری ہے۔ او فرمیندن، میݙے آقا کریم میکوں رلے گھن تے ویندن، ہک درخت دی لڑھی سکی کھڑی ہئی، حضور ہونکوں پکڑیندن، جݙاں دھوڑا ݙیندن، سارے پن اوندے کِر ویندن۔ فرمائے نے ابو ذر غفاری، میں آکھے جی صدقے تھیواں محبوب باری۔ فرمائے نے یارا، ݙساں وے لڑھی تے کوئی پن بچ ڳئے؟ کائنا میݙا سوہݨا، اے تاں سارے پن کِر ڳن۔ فرمائے نے جیڑھا نماز ادا کریندے، اللہ اوندے گناہ ایویں کیر چھوڑیندے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، تریجھا کم ماہ رمضان دے روزے، چوتھا کم ہے رزق دی زکوٰۃ، پنجواں کم ہے حج بیت اللہ دا۔ پر رب ݙیوے عشق رسول اللہ دا۔ مسلمانو، اوہو حج بندے دا قبول کائنی، جئیں وچ داخل عشق رسول کائنی۔ دعا منگ، اللہ سئیں حج جے نصیب فرماوے، اساکوں پیر فرید آلا حج نصیب فرماوے۔ حضرت رکن الدین پرہاڑوی رحمت اللہ علیہ فرمیندن، جݙاں پیر فرید سئیں حج تے ڳن، میں حضور دے رلے ہم۔ کرام فرمیندے، ویندے ویندے جݙاں اوالی مدینہ کنوں پئے لنگھدوں، فرمیندے حضور دا روضہ مبارک نظرے، ول کھجیاں اڳوں آ ویندیاں ہن، ول نظرے تے ول کھجیاں اڳوں آ ویندیاں ہن۔ دھاڑ کڈھیے پیر فرید، آہدے ایہا ریت سکھی ڈھولا کئیں تاں کنوں، ہݨ لک چھپ ٻاہندی میں تاں کنوں۔ فرمیندے جئیں ویلے انہیں لائیں کنوں گزرݨ پیوں، پیر فرید سئیں ݙاچی کنوں لہہ پن، تلے والی ٹوپی لہا رکھیے، قیمتی جبہ ہک پاسے لہا رکھے نے، اپݨی ننگی کنڈ اتھائیں کسیندے پن، کلر چا ہاں کوں ملیندے پن، نیر وہیندے پن۔ میں ہتھ جوڑیم، میݙا کریما، اے کیہے رنگ رچائی پئیں؟ فرمائنے دل جھر جنگل دی باندی ہے، اتھ جھوک میݙے متراں دی ہے، بو صدق وفا دی آندی ہے، انہاں ساویاں سنھڑیاں لائیں تاں کنوں۔ مسلمانو، جݙاں ایجھے عشق والے ویندے ہن، ول محبوبی دیدار ضرور کرویندے ہن۔ مسلمانو، اللہ سئیں اے پنج کم کرݨ دی توفیق نصیب فرماوے۔ جݙاں بانگ ملے، مومن بھڄ تے مسجد آوے۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، اڄ آپاں کنوں سڄݨ جیڑھے نکھڑین، عظیم بخش صاحب، یارو، اپݨے اولاد کوں کتنی پیارے ہوسن۔ اولاد واسطے عظیم رشتہ ہے پیو ماء دا۔ جیڑھا دنیا وچ دوست مل ویندے نی، یار مل ویندے نی، پیو ماء ولا نی ملدا۔ مسلمانو، لیکن یاد رکھو، اے جہان جو بݨیے، آئے بندہ کلہا ہے، ونڄݨا ہی کلہا ہے، نکھیڑے تاں تھیوݨن، لیکن جݙاں بندے تے کوئی ݙکھ امدے، ولا توجہ کریندے، یار، محبوبیں تے جو نکھیڑے آئن، انہیں ول کیویں برداشت کیتے ہن؟ جے سبحان اللہ کریں تاں تیکوں ݙساں چا میں۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، ماشاءاللہ، آئے تاں ڈھیر ٻیٹھو، لیکن کنجوسی ہر شے اچ کیتی کرو، سبحان اللہ اچ کنجوسی نہ کیتی کرو۔ ہک دفعہ جو سبحان اللہ کروں، 90 گناہ معاف تھی ویندن، 90 نیکی مل پوندی ہے، یارو، 90 درجات بلند تھی ویندن۔ تے جݙاں گناہ گھٹدے پئے ہوون، نیک عمل ودھدے پئے ہوون، سوہݨا نبی خوش تھیا ٻیٹھا ہووے۔ پر تہاں وی سچے وے سئیں، اساݙے حکمران ہر شے تے تاں ٹیکس لا ݙتی ہے۔ ولا اے شودے ݙردن جو ہݨ سبحان اللہ کروں تے متاں شام کوں آئے کھڑے ہوون، سبحان اللہ کیوں کیتی؟ ٹیکس لڳا پئی۔ نہ، نہ، ٹیکس کائنی۔ خدا دی قسم، سبحان اللہ کرݨ آلے تے نہ خرچہ تھیندے، نہ پرچہ تھیندے، ݙوہیں جہان اچ آکھݨ آلے دا چرچا تھیندے۔ سبحان اللہ۔ میں عرض ٻیٹھا کراں یار، پیو تہاکوں وی پیارا ہوندے، پیو میکوں وی پیارا ہا، تے جنہیں دا ابا دنیا توں گزرے، ہنیں کوں وی پیارا ہا۔ لیکن انداز تاں کرو، جیندا ابا مٹھا محمد ہوسے، اوہی پیارا ہوسے یا کائنا ہوسے؟ لیکن نکھیڑا آیا یا کائنی آیا؟ خدا دی قسم، ہک موقع میݙے آقا کریم سیدہ فاطمۃ الزہرا، اے او شانے والی بی بی اے، جݙاں میݙے مدنی کنے آوے ہا، محبوب اٹھی تے استقبال فرماوے ہا۔ غلام آکھے نا، کریما، کیوں اٹھدو؟ سئیں، اے تاں تہاݙی ڄئی اے۔ فرمائنے، میں وی منینداں جو میݙی ڄئی اے، پر ݙسو ہاں، ایہو جی ٻئی وی پیدا تھئی اے؟ ہک موقع جو حضور دی خدمت اچ آئی اے، میݙے مدنی سینے نال لیندن، متھے تے بوسہ ݙیندن، کن وچ فرمیندن، میݙی دھی زہرا، عنقریب تیݙا ابا مکلا ویسے، جینکوں ݙٹھے بغیر تیکوں قرار نی آندا، روضے وچ جھوک لݙا ویسے۔ مسلمانو، سئیں دا جدائی دا ݙساوݨ ہا، بی بی دے ہنجھوں دا آوݨ ہا۔ فرمائنے، اماں رو نہ، مونجھی نہ تھی، او بختیں والی، چھڑا 6 مہینے لنگھئی آ، توں وی ول میں محمد ݙے تشریف لئی آ۔ سبحان اللہ۔ مسلمانو، سرکار فرمائے، 6 مہینے دے بعد توں ہی میں کنے آویسیں۔ اڄ تاں آکھیندن میاں موت دا کہیں کوں پتہ کائنی، کہیں ویلے مرݨے، کݙاں مرݨے۔ 6 مہینے پہلے جو مٹھا محمد ݙسیندا ٻیٹھے، علم غیب ہا سوہݨے نبی کنے یا کائنا سئیں؟ بے شک، بے شک۔ صدقے تہاݙی چپ توں۔ یار سبحان اللہ کیتا کرو۔ ہݨ فضیلت سݨیے وے تے والی کنجوسی، محبت نال ٹھر تے سبحان اللہ کرو۔ میں عرض ٻیٹھا کرینداں جو اپݨے نبی کنے علم غیب ہا تاں ݙسے نے۔ فرمائے نے بی بی، 6 مہینے لنگھائی آ، جݙاں چھیواں مہینہ ہوسے، میں محمد انتظار ہوساں، توں اوسیں تے ول میں باغ بہار ہوساں۔ مسلمانو، فرمائے نے جݙاں مدنی کریم دے آخری ایام ہن، اللہ سئیں دا فرشتہ ملک الموت جیڑھا روح قبض کریندے، کہیں تے تک نہیں رکھیندا، کہیں کنوں پچھ گچھ نہیں کریندا، لیکن جݙاں تیݙے میݙے نبی دے در تے آئے، اندر نہیں ویندا، اتھوں کھڑ تے ہولے ہولے سݙ مریندے۔ اماں زہرا پچھے، آوݨ آلا کون ایں؟ آہدے، بی بی، میں اعرابی ہاں، مٹھے محمد کوں پچھݨ آیاں۔ فرمائے نے، اعرابیا، واپس ول ونڄ، میݙے بابے آرام اچ ہن، ول ول آویں۔ ݙوجھا ݙیہاڑا اے، ول عرض کیتس، فرمائے نے، حضور آرام اچ ہن، واپس ول ونڄ۔ جݙاں تریجھا ݙینہہ آیا، گرجدار آواز نال جو الایا، میݙے مدنی فرمایا، او بی بی کون ہے؟ سئیں اعرابی ہے، تریجھا ݙینہہ ہے، ایویں روز امدے، میں واپس ولیندی آں۔ حضور دا ٹھڈا ساہ نکتے، فرمائے نے، اماں، اے اعرابی کوئی نہیں، اے او فرشتہ ہے جیڑھا ابے کوں پترے کنوں نکھڑیندے، او جیڑھا دھیریں کوں مائریں کنوں نکھڑیندے، جیڑھا رل وسدے کوں نکھڑیندے، جیڑھا خوش تھئے ہوئے وچ ماتم گھتویندے۔ بی بی، اے ملک الموت ہے جیڑھا اجازت طلب کھڑا کریندے۔ سبحان اللہ۔ سئیں، اے کیوں میں کنوں منگدا کھڑے اجازت؟ فرمائے نے، تیݙے پردے دا خیال کیتی کھڑے۔ مسلمانو، جݙاں مدنی سئیں مکلایا، بی بی زہرا کوں کݙہیں آرام نہ آیا۔ 6 مہینے دا وقت ہر ویلے روندے لنگھایا۔ جݙاں چھیواں مہینہ ہا، گھر وچ آیا سرکار مدینہ۔ بی بی آہدی اے، جݙاں مدنی کوں ݙٹھم، حضور میکوں سینے نال لیندن۔ میں آکھیم، مٹھا بابا، 6 مہینے